میکوں ہر کوئی آہدا، تیݙا یار اگر بندیاں شمار نہ ہووے ہا تاں راکٹ ہووے ہا۔ مذاق کریندا پیاں یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وے لوسیو۔ کیویں، کیویں؟ اساں تاں جیویں جیویں، تساں ہر ویلے کٹھے پئے رہندے ہو۔ تھکدے نہیں وے؟ بھرا، جتھاں محبتاں ہوندین، اتھاں تھکاوٹ نہیں ہوندی۔ ساݙے ڳاچے اڑے پئن۔ کاں نال ڳاچے اڑدن؟ شکل ݙیکھاں دھرمٹ دی۔ توں اپݨی شکل ݙیکھ ہاں۔ توں میکوں حکم کر، میں انہاں دی دن بھن ݙیساں۔ نہ نہ، دن نہیں بھنݨا۔ اللہ تہاݙی جوڑی سلامت رکھے، اساں تاں ݙیکھ کے خوش تھیندے ہیں۔ کائنات ہک پاسے، میݙا یار ہک پاسے۔ اتنا یقین ہے ایندے اتے؟ ڳالھ تاں ٹھیک ہے، جنگی جہاز دے منہ والا ہک پاسے ہی ہے۔ ہاں۔ آ بھرا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ خیر ہے، کتھاں ویندا پئیں؟ تیݙو آندا پیا میں بھرا، موٹر سائیکل ضرورت ہے، تھوڑا کم ہے، بازار ویندا پیا میں۔ میݙی ذات دی کوئی شے وی ہے، تیرے کے پیاری کائنی۔ لیکن ایں ٹائم مجبوری ہے، میں ہسپتال ویندا پیاں، اتھاں ککڑ کوں ٹیکہ لواوݨا ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، خیر ہے یار، ککڑ کوں کیا تھی ڳئے؟ بھرا، سارے گھر والے پریشان ہن، ککڑ انڈا نہیں ݙیندی پئی، او پھسیا پئے، او ٹیکہ لواوݨا ہے۔ بھرا، اڄ موٹر سائیکل ݙے چا، میݙے کمے آندی ہے تھوڑا۔ بھرا، میݙی مجبوری ہے، اڄ تک میں موٹر سائیکل نہیں ݙے سڳدا۔ اپݨا گندا بوتھا سائیڈ تے کر۔ چلو۔ او ݙیکھ، چوتھی دے موئے اڄ کلھا ودے۔ اوئے، مہران دی گندی ڈگی۔ چپ کر، گندی نالی دے گندے کیڑے۔ خیر، اڄ کلھا کیوں ٹریا دے؟ یار کݙے ڳئے؟ چھوڑ ڳئے کیویں؟ او بازار ڳیا ودے، کیوں، تہاکوں کوئی مسئلہ ہے کیا؟ موقع چنڳا ہی وی، میں تاں آہدا اڄ کوں ولے اچ ݙیندے ہیں۔ تے تیکوں نال نہیں سی نیتا۔ بھلا اے اندھا کݙوں ودائیں؟ مرلی کن ڳیا میں، موٹر سائیکل ضرورت ہے، لیکن او آپ کݙے ویندا پیا، موٹر سائیکل کائنی سی ݙتی تے ہݨ گھر ویندا پیا۔ ݙٹھے بھرا، ایہے بہانے ہوندے نے، ایہے۔ اگر کہیں کوں کوئی چیز نہ ݙیوݨی ہووے نا، پچھے بندہ آہدے، یار میݙے اپݨے کمے آندی پئی ہے یا میں آپ کݙہیں تے ویندا پیاں۔ نہیں نہیں، اینجھی کوئی ڳالھ نہیں، اپݨے جیہاں سمجھی کھڑے وے ہر بندے کوں۔ اے ݙیکھ، ایکوں آہدن یار، بھاویں ککھ پلے نہ ہووے، راہندے اساں کٹھے ہی سے۔ ویسے تیݙی سوبھی والی بوتھی ݙیکھ کے میکوں بڑا ترس آندا پئے۔ ہک مشورہ ہے تیرے کیتے۔ ݙیکھ گھن، او بندہ اپݨے اوقات اچ آ ویسی۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ چل ٹھیک ہے۔ مخبری تیں ݙیوݨی ہے۔ ٹھیک ہے۔ اوکے کر۔ ملدے پئے ہیں۔ 2 گھنٹے بعد۔ کچھ دیر بعد۔ بھرا، آخر کون تھی سڳدے؟ آخر کہیں تے تاں تیکوں شک ہوسی۔ بھرا، کہیں تے شک کائنی میکوں۔ تیکوں پتہ ہے، اڄ تک میں کہیں نال ونڄائی ہے پہلے؟ چلو اچھا، اوندا کاپی لیٹر تاں ولا میکوں ݙے چا نا، میں تھاݨے رپورٹ شپورٹ کرواواں نا، کوئی حل کڈھساں۔ چلو میں۔ تھاݨے چوں کتھاں ولدے؟ اللہ سی یار، کاپی لیٹر تاں ݙے چا نا میکوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے، کیا تھی ڳئے؟ کیوں پریشان ہے وے؟ تہاکوں کیا ہے، تساں اپݨا ونڄو کم کرو۔ چلو۔ کم کرݨ ہی آئے سے۔ ٻہوں وݙا قیمتی کم ہے۔ اے جیویں ہجرو آہدا پیا نا، ایکوں کاپی لیٹر چا ݙیو۔ اے ہونڈا آپ ویچ کے ولا پیسے شیسے اپݨے کولو رکھسی۔ کیا مطلب ہونڈا؟ اڳے میرا موٹر سائیکل او گم تھی ڳئے، ولا تہاکوں کیتا پتہ ہے؟ تیرا چور ہے بندہ ہے۔ نہ نہ بھرا، اے کوڑ مریندے پئن، تیکوں پتہ تے ہے سارے دے سڑدن۔ بھرا، میکوں تیرے اتے اندھا یقین ہے۔ ہاں۔ اے کݙاہیں نہیں کر سڳدا۔ ہاں، ایہو اندھا یقین قائم رکھیں توں اپݨا۔ میکوں ایندے اتے اندھا یقین ہے۔ اڳے نقصان تھیا پئے، تساں بھڑواوݨ نہ آؤ، ونڄو نکلو۔ تیݙی اندھے یقین دی وجہ کولوں نا، اڳلا تیکوں اے جیڑھی ڈس ݙتی ٻیٹھے۔ یقین کر، اگر اساں کچی دے کلاس فیلو نہ ہوندے نا، میں تیکوں کݙاہیں اے سچ نہ ݙساں ہا۔ ہک منٹ۔ ریڈی تھی ونڄو، بندہ تہاݙی طرف روانہ ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ہݨ یقین آئے کائنا؟ تیݙے کے میکوں اے امید کائنا ہئی۔ نہ نہ بھرا، میں کائنی، اے ایویں میکوں ورغلائی کھڑن۔ لکھ لعنت وی بھرا۔ کائنات کریا ای، کوئی پرواہ کائنی، لیکن تیں کیتے اے ارمان میکوں ساری زندگی نہ بھلسی۔ یار ہمیشہ یار یاراں دے یار ہوندن۔ اینجھے سبھی دے بوتھی آلے بے وفا۔ نکل ونڄ، دفع تھی ونڄ۔ منافق ہوندن۔ بھرا، ٹینشن نہیں گھنݨی۔ تیݙا موٹر سائیکل تیݙی جاہ دے ٻاہروں آیا کھڑے۔ اے صرف اساں تیکوں سبق ݙیوݨ چاہندے ہاسے۔ اے بندہ خراب ہا، تیکوں بچیندے ودے ہاسے۔ تے اللہ رحم کرے، اساں ہݨ ڄلدے پئے ہیں، توں اپݨا کم کر۔ آ یار، اساں ڄلوں۔ مہربانی بھرا تیݙی۔ بھرا اگر ہک احسان کیتے تے ٻیا احسان کیتی ونڄ۔ ڳلکڑی تے پا چا۔ تیݙے جیہے یار اللہ سئیں ہر کہیں کوں ݙیوے۔ جی ہاں، جی ہاں۔ باقی اپݨا خیال رکھیا کر اور اینجھے بندے کے خاص طور بچ کے رہیا کر۔ بس بھرا، اڄ کے بعد ختم ہے میری۔ ٹھیک ہے، مہربانی، اللہ حافظ۔ کتھاں ہے موبائل؟ اے ودے۔ لڳدا مہنگا پئے وے۔ خیر ہے، ہونڈا اوندا ولا ݙتے تے پکڑے ونڄوں ہا، موبائل تے کوئی پکڑ ہی نہیں سڳدا۔ ڄل ویچ کے خرچہ کرینے ہیں۔ آ ڄل۔ ڄل۔